1 2 3. Viva l'Algérie. اقوى جمهور متواجد حاليا في سوق واقف. تونس، جمهور التونسي راهو حاضر بقوة في سوق واقف صراحة يعني. من تتوقعين راح يفوز بكاس العرب؟ أكيد الجزائر بنفوز مرة ثانية. بس بعد عندكم المتسيد البطولة اسود الرافدين المنتخب العراقي. معلش معلش، بنفوز مرة ثانية إن شاء الله. مرة ثانية. إن شاء الله. نسور قرطاج، اسود الصحراء، نسور معلش، قاسيون. معلش، احنا أبطال. على بالي بنفوز. هل تتوقعين في توافد بعد اكثر يجي جمهور جزائري؟ يمكن ما يعني لحد هاي اللحظة ما شفنا. لحد هاي اللحظة هو ناقص كثير لحد هاي اللحظة، بس يمكن نتوقع إن شاء الله بيجوا. يعني تأيدين انه اقوى جمهور حاليا متواجد هو أقوى التونسي. جمهور في سوق واقف هو الجمهور التونسي صراحة. فالكم التوفيق. بالتوفيق، شكرا. يعطيك العافية، شكرا. خاوتنا، كيفاش تعرف واحد زيري؟ sacoche اول حاجة. sacoche. deuxième يجي بكري للستاد. زيري caché. يجيو من الاولين. يجي بكري للستاد. هام ليك بيبان مازال ما فتحوش. باين زيري. هام ليك خوتنا من قطر، ربي يحفظهم ان شاء الله. قطر يا اخو. فقولك عاود قلبها، عاود قلبها، عاود غير تزيد. شوية خلوا هاي هاي. I'm the king of my own land. وفزتوا النسخة اللي طافت، بس هالنسخه لا، قطر عندها كلمة، لانك فايز على قطر ومطلعهم من نصف النهائي، والسنة هذه لناوينكم. المشكلة صعيب لم وتونس بعد تدوركم لانكم فايزين عليها في النهائي. صح. فانتم عندكم خصوم واجد في هالبطوله. صح، المشكل هو انه لما تتعود على الفوز راح تجيك صعبة الخسارة، فهمت كيف؟ عشان هيك لازم دائما تخدم باش تفوز مرة اخرى، وفي منتخبات قوية ثاني مثل قطر، مثل المغرب، تونس، العراق ثاني، بس المنافسة راح تكون كالعادة بين الجزائر والمغرب. الجزائر والمغرب. الجزائر والمغرب. 1 2 3. Viva l'Algérie. بالتوفيق. مع السلامة. عزيزي الغايب يعلم الحاضر. نهار 3 تريكوك علامك وارواح، غادي نتلاقي كاع في سوق واقف. خوتي خطونا من الباف، parce que كاين مبرمجه، كاين صحاب الدرابي، كاين كلشي. خطونا من الباف وشكيلو كاع راكم عارفين، وجماعه اللي عندهم من النار راني جايب extincteur، اروحوا طلقوها عليا تما. المهم نهار 3 على 7 تاع العشية كاع رانا تما في سوق واقف. اتهلوا l'équipe. سيدي مرحبا والدين وخيار الكل بات العقول، هاي تحية الجزائر l'équipe. وتحيا الشاويه وتحيا عين بيضاء وعين بابا خويا. روير. وتحية تحية والاسمع الدولة قالوا لي مول الحنجرة ومن بعد وليت مول الشابية نسيتها ومول الدربوكة عدنا. هاي تحية الجزائر. عرب اسيا ولا عرب افريقيا؟ عرب افريقيا قويين بزاف. السلام عليكم متابعينا الكرام، لننقل لكم احداث الفوز العريض لمنتخب الوطن المغربي على جزر القمر بثلاثيه كاكبر نتيجة لحد اللحظة في هذه الدورة، ومعنا مشجع جزائري، مرحبا بك. بك يعيشك خويا، كل شيء مبروك على الربحه تاعكم. و اليوم شجعت المنتخب الوطني المغربي. لا باين احنا عرب مع بعضنا وخاوه ونقعدوا. الحمد لله، هذه هي الرسالة التي نريد أن نوصلها، وهذا الأساس الذي تأسست عليه بطولة كأس العرب. إذا تواجه المنتخب المغربي والجزائر، من تعتقد سيفوز؟ والله يا اخي بصراحة المنتخب المغربي مليح والمنتخب الجزائري مليح، وش هي باينة نرشح فوز الجزائر يا اخي. ترشح الجزائر. الجزائر. اللقب أكيد أفريقي وليس آسيوي. عرب آسيا ولا عرب أفريقيا؟ عرب افريقيا قويين بزاف على عرب اسيا، على الافارقة اللي عندنا اللي قاعدين يلعبوا في اسيا ويطلعوا فيها. صحيح. دركا عرب افريقيا قويين بزاف. وانايا شوف، لا ما عادش اللقب جزائري، هي 70% لقب جزائري، اذا ما عادش اللقب جزائري راح يكون مغربي. هذه هي أيضا ترشيحات مشاهدينا الكرام، اللقب سيكون يا إما سيطوف في الجزائر العاصمة أو في الرباط العاصمة. شكرا. الله فيك، الحمد لله. ماذا كيبين؟ اقسم بالله كذا احنا في الجيش كذا 100 100، اقسم بالله بس سكتي ما شاء الله في الناس، الناس كانت تخدم بزاف، ارساور غيمي كيسباين قصة ما شاء الله. ما أغرف مرتيوي. الرفيقه مغربي كاس للاسود والباقي الشهود، حاجة باينة. اغرف وين غايقا ودا؟ ورقيزي لاش ترغي؟ ورقيزي لا يلعب هو 100%. صافي ان شاء الله. والله قدامنا وين غايقا غرف هذا ودا. ها انا كنت الثالثة ثابتة، الاول نزقلت، الثاني والثالثة ثابتة في الدوحة. الثالثة ثابتة ان شاء الله. والله وين غايقا غرف ديما. الله يحفظك الله يحفظك الله يحفظك الله يحفظك. شكرا. هذه المرة متابعينا الكرام مع مشجع تونسي جاء إلى هنا لمؤازرة المنتخب الوطني المغربي. مشجع تونسي، مرحبا بك. وبيك خويا، وان شاء الله ديما مربوحه والمغرب في القلب خويا، وربي معاكم وان شاء الله الجاي خير باذن الله. ونحن خويا كتوانسه ان شاء الله باذن الله، ان شاء الله الماتش الجاي باش نرجعوا بقوة باش نعملوا حاجة باهيه، يا ربي يسهل. ان شاء الله. انت تعرف التنافس اللي كاين ما بين المنتخبات عرب اسيا وعرب افريقيا، بالامس المنتخب التونسي. خويا في الاخر يا عند تونس يا عند المغرب، حاجة من الاثنين اخويا، وان شاء الله ربي يوفقنا صاحبي. ما يزواش معانا اخويا، العرب عند افريقيا باذن الله. لقب اسيوي ولا افريقي؟ افريقي خويا. من ترشح؟ خويا ان شاء الله يا ربي يسهل، المغرب ولا تونس خويا ولا الجزائر، حاجة مختلفة. ان شاء الله. شكرا. ان شاء الله ربي يسهل. تحية لك، شكرا شكرا، الله يحفظك، شكرا. النسبة تقريبا؟ النسبة غنقول لك اخويا بصراحة بالمنطق واحد 60% 75% غادي. 60%. المستوى ديال من اللي واعر، واش عرب افريقيا ولا عرب اسيا؟ حاليا عرب افريقيا، واللي مخلي الكفة شوية مايلة لعند العرب افريقيا والمنتخب المغربي الوطني بالانجازات اللي دار وبنصف النهائي وبكاس العالم للشباب، كاس العالم تحت 17 سنة، ولا خلى ان الكفة تميل. بطبيعة الحال المنتخب الجزائري حتى هو منتخب كبير كبير جدا، وتبقى عنده حتى المنتخب التونسي المصري حتى هو واحد المنتخب كبير، والمنتخب السعودي ما نساوش الاسيا. ولكن اخويا المنتخب المغربي هو احسن منتخب. ولكن الى جينا ندويو على الصعيد العالمي، المنتخبات الافريقية الكفة ديالهم كتلعب، ولكن على طريق الاندية كنشوفوا الفريق الهلال السعودي، الفريق النصر. هلا هلا حبيبي. دراجي مدريسي هذه ديال اللصقه. مليحة مليحة الدراجي مليحة. باي دعاكم دراجي يا حسين، دعاكم دراجي.